बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम। प्यारे दोस्तों, आज फिर के दिन किसी भी वक़्त ये दुआएं पढ़ो, रिज़्क ही हाजात की बीमारी के हर किस्म की परेशानी ख़त्म हो जाएंगे। प्यारे दोस्तों, अगर आप अल्लाह की रज़ा चाहते हैं तो आप इन दुआओं को आज के दिन लाजमी पढ़ें। ये दुआएं अल्लाह की रज़ा का सबब बनती है, परेशानियों को ख़त्म करती है, हजतों को पूरा करती है और आपको नेक अमाल करने की तौफीक भी मिलेगी। तो प्यारे दोस्तों, इस दुआएं समाअत फरमा लीजिए। अगर मुमकिन हो तो इस वीडियो को शेयर भी कीजिए ताकि तमाम लोग इससे फ़ायदा उठा सके। और इन दुआओं को अभी मेरे साथ मिलकर एक मरतबा पढ़ लीजिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हस्बी अल्लाहु ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। सुब्हानल्लाहिल अज़ीम व बिहम्दिही अस्तगफिरुल्लाह व अस्अलु मिन फ़ज़लिह। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। या अय्युहन्नासु उअ्बुदू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। الذين جعلنا لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. أعدت للكافرين. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأوتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. هم فيها خالدون. هو الذي خلقكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات وهو بكل شيء عليم. فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم.
وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفه سدا فأغشيناهم فهم لا يبصرون. سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تؤخذنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم اجعلني شكورا واجعلني صبورا واجعلني في عيني صغيرا وفي عيون الناس كبيرا. اللهم مالك الملك تؤتي الملك ما تشاء وتنزع الملك مما تشاء وتعز ما تشاء وتذل ما تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار.
ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تؤخذنا يوم القيامة إنك لا تخلف الميعاد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم اغفرة واسعها من ذنوبي ورحمة اللهم اغفرتك أوسع من ذنوبي ورحمتك أرجى عندي من عمله اللهم التف لي في تيسر كل عسر فإن تيسر كل عسر عليك يسر وأسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة اللهم اجعلني شكورا واجعلني صبورا واجعلني في عين صغيرا وفي عين الناس كبيرا اللهم التف لي في تيسر كل عسر فإن تيسر كل عسر عليك يسر وأسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يهده حفظهما وهو العلي العظيم प्यारे दोस्तों इन दुआओं को एक मर्तबा पढ़े और अल्लाह से अपने लिए दुआ मांगे। इस दुआ में ज़िक्र करे अपने मुश्किलात का, अपने परेशानियों का, अपने हजतों का। इंशाअल्लाह इन दुआओं की बरकत से अल्लाह पाक आपकी हजतों को पूरा फरमाएगा, मुश्किलात को ख़त्म फरमाएगा और अल्लाह पाक ज़िंदगी में सुकून और खैर व बरकत भी अता फरमाएगा। प्यारे दोस्तों, उम्मीद की जाती है कि हमारी आज की वीडियो आपको अच्छी लगी होगी। इस वीडियो को लाइक कीजिएगा, शेयर कीजिएगा और मज़ीद इस्लामिक वीडियोस के लिए आप हमारा चैनल खानियों का बादशाह अल रफ़ी टीवी सब्सक्राइब करके नोटिफिकेशन बेल को भी क्लिक करके लीजिएगा। तमाम दोस्तों से हम गुजारिश करेंगे कि अल्लाह पाक के 99 नामों में से कोई एक नाम कमेंट सेक्शन में ज़रूर लिख दीजिएगा। वस्सलाम, अल्लाह हाफिज़।